حسین شاہ استانہ علی قدہ والا شریف بانی اکلم حاجی مختار احمد گوندل قدہ والا حال یو ایس اے سرپرست اعلیٰ جناب حافظ رضا گوندل حامد رضا گوندل قدہ والا حال یو ایس اے پریزیڈنٹ غلام نبی گوندل شیرے کا قدہ والا وائس پریزیڈنٹ مجاہد ارشد تارڑ لالا پی ڈی چیئرمین عامر شہزاد گوندل کٹواڑا وائس چیئرمین عبد الرحمان گوندل قدہ والا منتظم اعلیٰ زید اقبال گوندل قدہ والا حال یو کے وائس منتظم اعلیٰ ملک بلال ارشد قدہ والا سیکٹری زین علی گوندل ماشاءاللہ سیدو کا قدہ والا نصر اقبال گوندل قدہ والا ٹیم کوچ جناب سائی شبیر احمد قدہ والا سواران زہیر انار گوندل مرحوم قدہ والا پہلی ٹیم مختار گوندل قدہ والا گھوڑا نعمت چوہی خرم شہزاد جامی واسو گھوڑا نوکر حضور دا شہد عمران قریشی گھوڑا نور نصر جناب راجہ کاشف نواز پیر دادن خان جیلم گھوڑا ہر دل عزیز لو جی پہلی ٹیم جی میاں محمد اسجد گجر سے پہلے سر والا ماشاءاللہ اپنے کلب دی لسٹ دے گا مختار گوندل سے دچا جشن مبارک باد 1000 پہ حوصلہ بھائی جناب چوہری صاحب مختار گوندل قدہ والا تھوڑا نعمت چوہری خرم شہزاد جامی گھوڑا نوکر حضور دا شہد عمران قریشی گھوڑا نوری نصر راجہ کاشف نواز پیر دادن خان او یار اے تسان بجا مر دیو ابو کوئی ہٹ سی تے میں بجائے سا پہلی ٹیم لو جی پہلی ٹیم آئی جی چوہری صاحب مختار گوندل قدہ والا بانی میلا تالیاں جی گوندل جی